Selam, ez Hîmen im. ویدیو سوم playlist خوازنی به ادامه بدیم. 11 سال سابقه برنامه‌نویسی خمه و برنامه‌نویسی .NET. اول خلاصه که دو ویدیو قبلی بشینی، بعد هنی در واقع ویدیو جدید در مورد git remote بیام بگم کنیم. خب من گفتنی git چیه، اصلا چه کار مته git چیه، git version control سا چه استفاده کنی، ساده خوازنی history تغییرات خبینی چه سرکی می چند نفر از حواله همکار چند نفر کار کنه خوازنی در واقع هم history تغییرات هم چه tracking به هم ویننی. ما در مورد git repository گپ کنیم، گفتیم فضایی که در کد مسئله ینده. در مورد git workflow گپ کنیم، گفتیم git workflow چند قسمت خواه، working direction های، stage های و local. گفتیم هر فایلی که ورته پوشی قرار داره دو حالت خواه، یا untracking یا tracking. Untracking در واقع git فام نکریه، در واقع وضعیتش چیه؟ Track نکه. موقع که git add خنی او tracking git فام دکه چیه وی track دکه. پس ما دستور خانه git add در واقع محیط working directory ما محیط stage، بعد به git commit راحت اشک نه محیط stage خبونی محیط local. نکا اوی جلسه در مورد remote گپ کنی. Git remote، git remote چیه؟ اول سری توضیح بدنی، بعد هم سراغ دستورات. Git remote در واقع reference که repository hosting. پس چیه؟ دقیق دقت کن. Remote، git remote در واقع reference اگه repository hosting. اصلا چطور سراغ git remote تنی؟ اول وگرنه از سراغ، بعد هنه سراغ، پس اصلا سراغ چنی؟ یکی از دلایلی که سراغ git remote دادن چیه؟ وای که اما خوازنی فکر فایل اساس سیستم منه از کار دکم کار کار انجام داد، همکاری من از فایل کار کرد، درسته؟ از سیستم من track دکم history خام، همکاریم که دسترسی سیستم من خطنه فایل اگه درک هوا یا که از سرور که یا از پوشه مشترک خوا یا از اینترنت هوا. خب پس دلیلی که سراغ git remote وای که خوازنی در واقع teamwork کار کنی، از خوازنی کد share کنی، بعد backup بخن و گلک توش دنی. پس git remote چیه؟ Git remote reference اگر یک repository hosting که دو تا ویژگی خواه. یک ویژگی name ه، ناوی وی، name وی default ش origin ه، بیشتر ناوی origin در واقع ناستک و بحث آدرسه، چون reference آدرس حقیقه reference اگر کد وصف فقط just pointer. پس git repository فقط یه pointer، یه reference اویه git repository که محبوب ترین آن. مثلا ما یه سری سرویس خانه git در واقع انا hosting git repository نخواه گوتن اصلا اینترنت دو انا نیده انا ونا یه سری سرویس هنن که اشاره کنه git repository من خواه که گل قابلیت هنن. محبوب ترین GitHub و GitLab و Bitbucket. چند قابلیت؟ بحث دسترسی، permission. فکر پروژه که از آغازم کار کنم، همکارم از اصلا مجاز نکار کنم، از اشک بوینم یک دونه اشان نک بوینه، بعد اشک از اشک بوینم همکارم اشان هم اشک بوینه هم اشک تغییرات از بده. ونا یه سری سرویس هنه ونا قابلیت ها عدن. در اون سرویس ها محبوب ترین GitHub و GitLab و در واقع اونا چنه hosting git repository. Git remote که اون بعد اشک مثلا چی هست که hosting هم git remote که لخنه آدرس واندن در واقع. پس git remote چه آدرس ونانه. پس چیه؟ ونا چنه سرویس git hosting git repository. Git remote چیه؟ فقط pointer اونا آدرسانه، pointer اونا آدرسانه. خب خب یعنی ادامه بدیم. Git remote که همش اگر تو اینترنت pointer اگر به آدرس داده، همش اگر تو اینترنت بود آدرس ها، همش اگر اساس سرور اون اساس سرور هم یا اصلا کامپیوتر ایدنه یا حتی پوشه. چون pointer ه. Pointer یا آدرس های که حتما ناو خواه URL خه. ام بخوازن وصلونی اوی چند تا ریخه. یک ری get add لخنه و دستوری و get remote add origin ناوی آدرسه دنی. یک ری git clone بکی. اما نیخ سراغ git clone. گوتن یکم سرویس hosting git repository که سرویس هم GitHub ه. در مورد GitHub چیه، چه امکانات خواه، ویدیو مستقل در مورد چیه. اما خوازم الان فکر پروژه هیا از اینترنت خوازم اوی وصلو اوی remote وصلو. خب remote وصلو در واقع سای وصلو که کارانا گوتم git add، git add remote و نه دستور git git clone ه. از سایر وصلون گوتم که pointer خم آدرسی خم و آدرس ها شکم اوی هر پروژه GitHub که هرین داخل قسمت توش قسم کد اوی انده که راحت آدرسی هرینی هنی اوی انده بینین چجوریه. خب راحت شکل اوی انده لخنم git clone ویا لخنم آدرس لخنم در واقع. پس انگار remote ده اوی remote وصلم pointer ده remote وصلم. توش که اصلا اینترنت هیا اوت GitHub هیا همش دانلود کم کار کم دانلود کم کار کم. یه سری امکانات ختنم دیگه اشان نکم از دایی وصل ده. خب اپوش git نه git وصل نه کارش نکن. اما git clone که بگی انگار ای remote وصل راحت که کار انجام بده چک. انا کارانا چیه؟ اون کارانا پیاوینه یه کارانا git push ه. من ورته local repository جلسه قبل تا موقع گپ کنم. حالا درخواستم کدا بشینم remote که remote تا بازم remote بشینم git push که بکنم. پس کد اصلا local repository خاصا بشینم سر git repository، local repository، remote repository. پس local ما درخواستم بشینم سر remote repository ساوی کارا git push که بکنم. بخوازم کد سر git remote اصلا remote repository بخوازم بگیرم git pull گه بکنم، push pull. دستور آخر مثل fetch. در واقع قبل از اینکه تغییراتان اعمال که بین وی وسط قرار داری. خب قبل از اینکه تغییرات اعمال که اول حتی نشان دادن بعد اشکی pull. دستور رو بینین بعد هم سراغ چیه؟ Git fetch خانی، git pull خانی، git push خانی. ببینید دستور جه ببینید دستور جه که ببینید چه remote ه و اصلی اصلا حالا ما remote من راحت اشک بینید چه وصلنی. خب راحت الان هم گوتیه و فقط تمام. حالا ما گوتنی اشک git pull کنی راحت اشک اویان git origin branch ه گپ بدین. ساختار دستوری و git pull origin اوی branch خا لیخن. Branch چیه؟ در مورد وی یا گپ تکنی اشک ویاجی تغییرات خا بشینی. الان چون هیچ commit خطنم در واقع توشتن ناره سمت سرور توشتن ناگرم. اما اشک راحت موقعی که توش در اینترنت ها راحت اشک بگیرم. Git push. اشکم خواه git push کنم git pull کنم. مثال ریختم مثلا فایل چه کردم تا که فایل چه کنم به اسم مثلا تست. خواه data های مثلا. یعنی commit های خستم در مورد GitHub یا گپ داریم. GitHub در واقع چیه؟ موقع الان git fetch لخنم fetch لخنم چی نشان داده؟ اصلا remote تغییر کتیه و تغییر اعمال نکرد. خب اما نشان داد اما تغییرات من در واقع ستشون هم نشان داد و اشک یعنی قبل از اینکه تغییرات انجام بده تغییرات رو بفکنی و اعمال کنی. فایل اعمال نکرد. اما git origin. Master. Master خطاکە ویان من نشان دا این سری تشتان نشان دا. حالا branch یعنی مثلا این سری تشتان نشان دا. اشاره کنی یه هف بینید branch و branch من main و بنات. خب حالا git اشاره کن pull کم چه خب بگیرم origin یا git pull کم تغییرات خب بگیرم. خب تغییرات ها آنی سر کامپیوتر من با تغییر با فایل چک کنه تغییرات آنی سر کامپیوتر من. پس ما در مورد git remote گپ که گفتیم pointer ه اوی آدرسه در صورت git push ه کده شکل بشینی سمت local remote local خواه and remote repository باشه remote repository خ local repository خ اشک بونی سمت remote repository خ اشک pull کنی بگرنی و git fetch قبل از اینکه بشیننی کدام بویننی git pull تغییرات هم بگرنی. به نظرم تو ویدیو تا بیانده کافیه. حالا انشالله ویدیو بعدی بیشتر در مورد گپ تکن. حالا در مورد git branch گل مبحث ما در مورد گپ تک git branch چیه، git flow چیه، چرخ دورک در واقع ورته GitHub لاخننی در مورد امکانات پیاگاتن CI/CD گپ تکنی دستورات ادامه git دستورات پیاگاتن گل توشتی مباحث دنه پیاگاتن. امیدوارم ویدیو رند بوده در دعا بخواه و حالا این مسئله ادامه دنی تا پادکست ها یعنی در واقع playlist ه تمام کنه.